وعد الله الذين آمنوا منكم وعملوا الصالحات ليستخلفنهم في الأرض كما استخلف الذين من قبلهم وليمكنن لهم دينهم الذي ارتضى لهم وليبدلنهم من بعد خوفهم أمنا يعبدونني لا يشركون بي شيئا ومن كفر بعد ذلك فأولئك هم الفاسقون۔ اللہ ءَ وعدہ کتگ گوں ہمایاں کہ آیاں ایمان آورتگ چہ شما و نیکیں کار اش کتگ، الما اللہ آیاں جانشین جوڑ کنت ماں زمین ءِ تہا، ہنچو کہ آئی ءَ جانشین کتگ انت چہ آیاں پیسریگیں مردم، و تاکہ گوں محکمی ءَ جاگہ بدنت پہ آیاں آیانی ہما دین ءَ کہ آ اللہ ءَ وت گچین کتگ پہ آیاں، و تاکہ بدل بکنت آیانی ہستیں ترسا پہ ایمنی۔ آ منی بندگی ءَ بکننت و شریدار جوڑ مکننت گوں من ہچ کسا، و ہر کسا کہ ناشکری کت رند چہ اشیا، گڑا ہمش انت نافرمان۔ چوکہ اللہ پاک ءِ آخری نبی محمد صلی اللہ علیہ وسلم ءِ زمانگا مسلمان عملی میدانا محکم اتنت، پکا اتنت، اللہ پاکا مزنیں ملک آنی دستا فتح کت و ہمے پیما خلفائے راشدین ءِ وہدا ہوں۔ بلے رندا کہ مسلمان عملی و ایمانی طورا کمزور بتاں، گڑا اللہ پاک آیانی عزت پہ ذلت بدل کت و آیانی واجہی پہ غلامی بدل کت و آیانی دلیری پہ ترس بدل کت کہ آ چہ کافراں ترساں۔ بلے انگتا اگاں مسلمان صحیح طورا مسلمان بباں و قرآن و حدیث ءَ وتی رہبر جوڑ بکناں، اللہ پاک پدا آیاں وشحال و دلیر و کافرانی سرا غلبہ دنت۔ بلے ایمان و عمل صالح و موحد بیگ شرط انت۔